ये धरती आपको पुकार रही है, मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام. شهيد جمهوريت توکي سلام، شهيد راڻي توکي سلام. ملڪ جي سلامتي، جمهوريت جي مضبوطي، قانون جي حڪمراني، آئين جي بالادستي ۽ عوام جي خوشحالي لاء جدوجهد دوران جان جو نذرانو ڏيندڙ ايشيا جي عظيم ليڊر، پاڪستان جي پهرين عورت وزيراعظم شهيد راڻي محترمه بينظير ڀٽو کي سورهين ورسي جي موقعي تي کيس خراج عقيدت پيش ڪيان ٿو. پاران Khadim Hussain Khoso, additional general secretary all Pakistan united irrigation employees federation, chairman Sindh irrigation trade union Muttahida federation Sindh ۽ Pakistan workers federation مرڪزي اڳواڻ. ये धरती आपको पुकार रही है، मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام.